اڳلا جملہ، اڳلا جملہ میں متعلماں کوں ݙیوݨا چاہنا، طالب علماں تے سٹوڈنٹاں کوں ݙیوݨا چاہنا، استاداں کول گھندا کھڑاں تے اپݨے ٻالاں کوں ݙیوݨا چاہنا۔ ولا یبتغ بعلمہ ثمنا، جݙݨ وعظ و نصیحت تے تقریراں کرݨ واسطے ونڄائے، مک مکا کر تے نہ ونڄائے، اللہ رسول دی رضا تے ونڄائے، رزق تھوڑا کائنی وے۔ سارے ڈھیر سارے نعت خواں خراب تھئے ودن۔ واہ واہ۔ واہ مرشد واہ۔ طبیعت ٻئی طرح دی نہیں تھیوݨ لڳ ڳئی تہاݙی؟ ڈھیر سارے نعت خواں سارے ٻئی طرح تھئے ودن، 80,000 گھنسوں تے ول آسوں۔ ہے ترا کھا۔ 24 گھنٹے استاد ہوراں پڑھیندے پئے، چوکھی تنخواہ ہے؟ کتنی تنخواہ ہے؟ 8000۔ استاد ہوراں دی کتنی ہے؟ 12,000۔ استاد ہوراں دی کتنی ہے؟ 12,000۔ ݙیہاڑ دی؟ ہیں؟ ہیں؟ مہینے دی؟ مہینے دی ݙیہاڑاں کتنی ہیں؟ 30 تے تقسیم کرو ہاں۔ 400 ݙیہاڑ دی۔ لیٹرین دی دیوار پئی ڈھے۔ میں چاچے مستری کوں سݙا، میں کہ لیٹرین تاں بݨا ݙے۔ میکوں پئے ٻیاں کول تاں گھناں 1800، تیرے کول گھندا 1500۔ میں کہ 24 گھنٹے دا؟ نہیں، نہیں، 8 گھنٹے دا۔ درکھاݨ 8 گھنٹے دا گھنے 1500۔ ہائے ہائے۔ ݙیہاڑ دے ہن 400، نمازاں ݙیہاڑ دے ہن پنج۔ کتی بݨے ہک نماز دا؟ 100۔ اے پیکج ادو والا ݙینے ہیں، ودے ݙینے ہیں۔ تہاݙا کوئی مر ونڄے، دھواوݨ ہی آپ وینے ہیں۔ قبر تے پڑھدے ہی آپ ہیں۔ اگر سوار آلی مہارا مر ونڄے، آپ ٻہنے، منگل ہی آپ ٻہنے، بدھ ہی آپ ٻہنے، جمعرات ہی آپ ٻہنے، پتر سٹی چوں صرف اوہو 70 تے ٻیٹھے، حقہ پھکا ٻیٹھے۔ قاری صاحب، آپ پھر بابا جی کی قبر پہ ختم پڑھ کے آ جائیں۔ اساں ول 500 دے لالچی تھیوسے، ٻیٹھوسے، رڳڑیندے، رڳڑیندے، رڳڑیندے۔ او مہینے بعد، اوں سال دے بعد میں 500 چا ݙتا، سائیں خوش ہے۔ مر ڳیس کوئی، پیو ہوندا ہے پڑھے مولوی۔ کیا بات ہے۔ واہ۔ سچ آہدے ٻیٹھن سائیں، پیو پڑھاوے ہا تاں سݨے ہا۔ واہ مرشد واہ۔ چلو ابا تیں انگریزی پڑھائی ہے، اوئے پترا توں وفا کر، اوئے ساریاں انگریزی دے کتاباں چا تے پیو دی قبر تے اوہو ونڄ پیا آکھ۔ توں آکھ ابا جیڑھا کجھ پڑھائی تیکوں ݙسیندا ہی ٻیٹھاں تے پڑھدا ہی ٻیٹھاں، شالا کرے ہیندا ثواب ابا تیکوں ملے۔ کوئی ویسی انگریزی دیاں کتاباں چا تے پڑھ آندے؟ اے جݙݨ ہی ویسی، کوئی لولھا حافظ ویسی، لنگڑا حافظ ویسی، کاݨا حافظ ویسی۔ تے ہیوے ہی ہو، دین واسطے ہیں نہیں لولھے لنگڑے۔ آ جیڑھے سارے چوچو چوچو ہن، او سارے انگریز بݨسن۔ تے جنہاں دی ٻانہہ کائنی تے لت کائنی تے ٹنگ کائنی، او سارے اللہ آلے بݨسن۔ اے قیامت آلی مہاراں ہوگا معلوم جیتا کون اور ہارا کون۔ قیامت دے میدان وچ پتہ لڳسی تیرے چٹو دا شان کیا ہے، اندھے حافظ قرآن۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جتنا تساں پیسہ محفل نعتاں دے اُتے تے نعت خواناں دے اُتے خرچ کریندے وے، کاش اپݨے استاداں نال تساں تعاون کرو چا۔ اڄ ساݙے مدرسے چوں 10 ٻال نہ نکلسن، ساݙے ہک ہک مدرسے چوں 1000 ٻال نکلسن۔ ساکوں تہاݙے نال گلہ ہے، ساکوں تہاݙے نال شکوہ ہے۔ تساں پتراں دیاں شادیاں دے اُتے، مجراں دے اُتے 10 10 لکھ روپیہ خرچ کریندے ہو، کیویں میں پتر دا شادہ کیتا؟ جے اگر تیں پتر دا شادہ کنجریاں سݙا تے کیتے، ول 6 مہینے بعد کہیں نہیں گزرنا۔ میں تاں 6 مہینے ڈھیر سارا رکھنا، 2 مہینے، مہینہ ہی نہیں گزرنا۔ دھی والے دے گھر دھی تے پتر والے دے گھر پتر۔ او جیڑھے پیر سئیں کول ڄلوں حساب کرواؤں، دشمن بھڑ ڳئے، جھڳا نہیں پیا وسدا، ٻیا وسا کنجر گھر۔ جنہاں گھراں اچ کنجریاں نچین، انہاں گھراں اچ نونہہ نہیں وسی۔ ہائے ہائے، واہ مرشد واہ۔ اور سب توں زیادہ جیڑھے میں اڄ کل میلاداں ودا پڑھدا، او ہن شادیاں آلیاں۔ اڳے مولوی روندے ہن، احمد رضا ساݙی روزی تے لت ݙتی، ہݨ کنجریاں روسن بھئی احمد رضا ہݨ ساݙے۔ میں آہدا کوئی تاں رووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ او کدے ڳیا؟ واہ مرشد۔ کدے ڳیا تھے؟ نہ، نہ، او وݙا سٹاپ ݙسو۔ 18000۔ 18000 کول کتی کلومیٹر ڳیا سے؟ 25 کلومیٹر، 25 کلومیٹر 18000 توں اڳاں ڳئے ہیں۔ اے میکوں پروگرام گھن تے ݙیوݨ والے قبلہ سعیدی صاحب ہن، انہاں کولوں پچھو چا، امر دا مطالبہ کیتا ہئی؟ نہ۔ مر ونڄے احمد رضا، مطالبہ کرے، انہاں تیلیں اتے بندہ منہ ݙنگا کرے۔ ایݙا بندہ سخت جملے والا ہی کھڑے ہوئے، بندہ گݙی کول کھڑے ہوئے، میکوں ٹورو، سرنیل وڄی کھڑی ہے، ٹوراں۔ واہ مرشد واہ، کیا بات ہے۔ میں جتنا محفلاں کرتے ہیں، میں کݙاں میزبان دا انتظار کہیں نہیں کیتا۔ ان کو کہیں بھئی قاری صاحب کو ٹوریں، قاری صاحب کو جانے دیں، قاری صاحب کو روانہ کریں، کوئی میں تانگھ شانگھ کہیں نہیں رکھدا۔ وجہ کیا ہے؟ اساں جیڑھا کم ودے کرنے، مالک آپ ہے۔ اور تساں نبی دے دین نال مخلص تھی ونڄو ذرا، اپݨے اماماں نال دل لاؤ، اپݨے قاری صاحباناں نال دل لاؤ، اپݨے حافظ صاحباناں نال دل لاؤ، اپݨے تحریک دے بندیاں نال دل لاؤ، اپݨے ائمہ مساجد نال اپݨا تعاون کرو۔ استاد صاحبان جیلے تہاکوں آکھ ݙیون، جلدی جلدی تعاون کر ݙتا کرو۔ تہاکوں پتہ ہے، جݙݨ کم مخلص تھی تے تھیندا پئے، تساں مخلص تھی ونڄو، اللہ دی قسم، معاشرہ اسلامی بݨ ویسی۔ ایں معاشرے دے وچ بلائیں نہ آسن، اتھاں جݙݨ ہی آسن، محمد دے غلام آسن۔ سال بعد اوہا کھل چا ݙیندے وے ساکوں۔ لیلا گھنݨ ونڄو 30,000 دا ملدے، کھل 30 روپے دی نہیں وکدی۔ المیہ ساݙے واسطے اے۔ کوئی ہک رووݨا ہے جیڑھا اساں رووں۔ قدرتی طور دے اتے ریٹ ڈاؤن تھیندا ہی کھلاں دا، قربانی والی دے، یعنی بازار مندا ہی۔ خدا خراب کرے، بازار ہی تھئی مندا تھیندے۔ ایندا مطلب ہے، اے دین کوں نقصان ݙیوݨا چاہندن۔ لکھ توں مندا کر، لکھ مندا کر، لکھ مندا کر۔ مدرسیاں دے نظام کھلو نال نہیں پئے چلدے، آمنہ دے لال نال چلدے۔ میں پچھلے سال مدرسے جیڑھے خود بݨے ہن، او ست ہن۔ ایں سال میں مدرسے ترائے دا ٻیا افتتاح کیتی کھڑا، ست تے ترائے 10۔ انہاں آکھے کھلو گھٹاؤ، مدرسے مک ویسن۔ اللہ دی قسم ہے، آمنہ دے لال فرمائے، جیݙا گھٹاون، میں گھٹݨ نہ ݙیساں، کیونکہ وارث جو میں محمد آ۔ تساں ایہو کجھ تعاون کیتا کرو مدرسے دے وچ اندر۔ ٻیا ہی کجھ نہ، جیلے دعوتاں کیتیاں کرو، ہک ادھ دیگ مدرسے اچ پچا ݙتی کرو۔ تساں مہمان کوں کھواؤ، ہک پھکا اوکوں نہ کھوایا ہوئے، او پورے سال تہاݙے گیت گاسی۔ حافظ مدرسے والا اگر اوکوں ݙیسو چا، اللہ دی قسم ہے، ہک پھکا کھا تے قرآن پڑھدا ٻیٹھا ہوسی، جب تک جسم میں طاقت ہسی قرآن پڑھدا پیا ہوسی، درجے ابے دے بلند تھیندے ٻیٹھے ہوسن۔ اور پیر سئیں دے قدماں اچ کھڑ تے ہک ٻیا سنیہا ݙیوݨا چاہنا، قل خانے دے تے جیڑھے کھٹ بسترے رہندے وے، پیراں کوں نہ ݙتا کرو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ رل ڳیوں میں، رل ڳیوں میں، رل ڳیوں میں۔ اوئے احمد رضا، ساݙی روزی تے لت ݙتی ودے۔ اوئے جیڑھا 22 لکھ دی گݙی تے چڑھ تے آوے، 40 لکھ دی گݙی تے چڑھ تے آوے، جیڑھا وݙا ڈالا ہے، پتہ نہیں اوکوں ویگو آہدن، پتہ نہیں فور ویل آہدن۔ ہاں، ویگو چڑھ تے آوے، او بھلا تہاݙی کھٹ بسترے تے سمدے؟ جے اگر ول تساں پیو ماں نال وفا کرݨا چاہندے وے تاں ول ایویں کرو، تیری بدلو، تبدیلیاں ڈھیر سارے آ ڳئے۔ پہلے مٹرولا ہئی، ول 3310 آیا، ول سامسنگ آیا، ول ہݨ ٹچ موبائل آیا کھڑے، ہݨ ٻیا آئے ودن سینسر والے، ایویں آکھو چا تے ہر شے لکھݨ ہی لڳ ویندن، رائٹ شائٹ ہی کرݨ لڳ ویندن۔ ہݨ تاں گݙیاں ترقی والیاں آ ڳئین، تہاکوں کیڑھیاں کیڑھیاں ݙساواں۔ تساں ہی ذری ہݨ بدلو، ابے انہاں کوں کݙݨ دا کھٹ بسترا ݙیوݨ لڳے وے، ہݨ ذری ایصال ثواب وچ ڈبل بیڈ ݙیو۔ بہت اچھے۔ تاکہ مرشد کوں ݙیندے چس آوے۔ واہ مرشد، مرشد، کیا تے تہاکوں ہی کڈھیندے چس ہائے ہائے۔ آوے۔ بہت اچھے، کیا بات ہے۔ ݙیکھ کھٹ بسترے مدارس جیڑھا پتہ ہے، اے تہاݙے طلباء کتھاں ستے پئے ہوندن؟ تتے فرش تے ستے پئے ہوندن۔ تہاکوں ٹھڈیاں مشیناں تے نیندر نہ آوے۔ طالب علم ساری ݙیہاڑ تتے فرش تے سمے۔ جیڑھا میرے محمد دا مہمان ہے، او تتے فرش تے سمے۔ جیڑھا سود کھا تے آوے، ٹھڈی مشین سمے۔ واہ، او تہاݙا انصاف۔ کیا بات ہے حضور، کیا بات۔ اساں پیر ہیں، ساکوں پتہ ہے، اساں کھٹ آلی جاہ تے کھٹ ݙینے ہیں، بسترے آلی جاہ تے بسترے ݙینے ہیں، کپڑے آلی جاہ تے کپڑے ݙینے ہیں، لوٹے آلی جاہ تے لوٹے ݙینے ہیں، زیور آلی جاہ تے زیور ݙینے ہیں، چوڑی آلی جاہ تے چوڑیاں ݙینے ہیں، زہر بند آلی جاہ تے زہر بند ݙینے ہیں، شیشے آلی جاہ تے شیشے ݙینے ہیں۔ او کیڑھیاں تہاکوں وصل چھل تے ݙساواں، ہر شے ونڈا وڈو تے گھر وینے ہیں تے پتہ نہیں کیا کجھ کرینے ہیں۔ تساں ایہے چیزاں مدرسے چا ݙیو، جیڑھا تہاݙا غسال ہے، تہاݙے مویاں کوں دھویندا پئے، ہوں کوں چا ݙیو۔ جب تک او استعمال کریندا رہسی، دعا منگدا رہسی، تہاݙے ابے اماں دے درجے بلند تھیندے رہسن۔ مدرسہ چلے؟ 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 تساں ہی ساݙے نال چلسو؟ ول آؤ۔ منگݨ شنگݨ دا ݙاں نہیں وے آندا میکوں۔ ہاں، جے منگݨ دا ݙاں آوے آ تاں میں پہلے تہاݙے کول کرایہ منگاں۔ ہاں، ہیلکا کریندے تاں پئے وے میکوں تساں۔ اے اجھک میݙی ڳئی لہے، جے ایݙے منگساں تاں ول کرایہ ہی منگساں۔ ہیں؟ پر ایویں جلدی جلدی مدرسہ چلے، چلے، ایویں جلدی جلدی حسب توفیق، 10، 20، 100، 50، جتنا کجھ تھی سڳے، جلدی جلدی تعاون فرماؤ۔